مروچی سئے شنبے ءِ روچ 1 نومبر 2022 انت۔ شما ہندی ہالاں چہ گوادر سٹی نیوز ءَ چہ دلگوش کنگا ات۔ مروچی حکومت بلوچستان ءَ جی ڈی اسپتال گوادر، انڈس اسپتال کراچی ءِ حوالہ دات و اسپتال ءِ چلائینگ ءِ واستہ سالانہ 50 کروڑ کلدار ہم حکومت اسپتال ءَ دنت۔ اسپتال ءِ بدلی ءِ جم داشتگیں مراگش ءَ ایم پی اے گوادر میر حمل کلمتی، ڈائریکٹر جنرل جی ڈی اے مجیب الرحمن کمبرانی و انڈس اسپتال کراچی ایڈمن ڈاکٹر آفتاب احمد ءَ تران کت۔ ڈائریکٹر جنرل جی ڈی اے مجیب کمبرانی ءَ تران کنان ءَ گوشت کہ گوادر ءَ چائنا ءِ تعاون ءَ چہ 100 بیڈ اسپتال ءِ کار مارچ 2023 ءَ سرجم بیت و باز زوت جی ڈی اسپتال نرسنگ کالج ہم جوڑ کنگ بیت۔ آئی ءَ گوشت کہ مئے ہمے ارادہ انت کہ آؤکیں وہد ءَ جی ڈی اسپتال ءَ میڈیکل یونیورسٹی جوڑ کنیں۔ آئی ءَ گوشت کہ 2016 ءَ چہ جی ڈی اسپتال پاک آرمی ءِ چیر دستی ءَ کار ءَ بیتگ و نی حکومت بلوچستان تعاون ءَ چہ انڈس اسپتال کراچی ءِ دست ءَ دئیگ بیتگ۔ ایم پی اے گوادر میر حمل کلمتی ءَ تران کنان ءَ گوشت کہ جان سلامتی ءِ حوالہ ءَ منا گوادر درستاں چہ دیما تر انت۔ آئی ءَ گوشت کہ جیونی ءَ ہم زوت یک اسپتالے جوڑ کنگ بیت و پسنی ءَ عمانی گرانٹ اسپتال 50 بیڈ جوڑ بیتگ و باز زوت پہ مہلوک ءِ واستہ پچ کنگ بیت۔ سیکٹر کمانڈر این-10 گوادر ءِ پرمان ءِ ردا موبائل ایجوکیشن یونٹ ءِ اسسٹنٹ انچارج جونیئر پٹرولنگ آفیسر بلال عزیز ءَ وین ٹرانسپورٹرانی گوما روڈ سیفٹی ءِ بابت ءَ یک دیوانے کتگ۔ آئی ءَ وین ٹرانسپورٹراں آس ءِ توسگ ءِ واستہ آس توسگ ءِ سامان ایر کنگ، وینانی شریں وڑی ءَ سنبھالگ و آیانی فٹنس سرٹیفکیٹ، روڈ سیفٹی ءِ قانون و روڈانی قانون ءِ سرا عمل کنگ ءِ واستہ سرپدی داتگ۔ گوادر وائی چوک دگ ءِ سرا حق دو تحریک بلوچستان ءِ سروکی ءَ مروچی ششمی روچ ءَ ہم نندانک و زہرشانی یکشلا برجاہ۔ حق دو تحریک بلوچستان ءِ سروک مولانا ہدایت الرحمن بلوچ ءَ یک برے پدا گوں ترندی ءَ گوشتگ کہ حکومت و بلوچستان ءِ ضلعی انتظامیہ مئے بنکی حقانی پیلو کنگ ءَ ہچ وڑیں گامگیج زورگ ءَ نہ انت۔ جیوز گوادر ءِ ہمک ماہی لبزانکی مجلس مروچی 1 نومبر ءِ بیگاہ ءَ ماں جیوز گوادر ءِ کارگس ءَ برجم دارگ بوتگ۔ جیوز گوادر ءِ لبزانکی مجلس ہمک ماہ ءِ 1 تاریخ ءَ ماں جیوز گوادر ءِ کارگس ءَ ہمک ماہ برجم دارگ بنت۔ مجلس ءِ ہاسیں مہمان خیر جان آرٹ اکیڈمی ءِ بنشتکار واجہ خیر جان کیرول بوتگ و دیوان ءِ صدر مجلس جیوز گوادر ءِ بنشتکار واجہ کے بی پراک بوتگ۔ اے درچ ءَ مروچی 15 سال سرجم انت کہ جیوز ہمک ماہ ءِ لبزانکی مجلساں ہمک ماہ ءِ 1 تاریخ ءَ یکشلا برجم دارگ ءَ انت۔ دیوان ءِ دو بار اتنت، اولی بار ردانکی بار و دومی بار لچہی بار ات۔ دیوان ءِ نظامت کاری ءِ ڈبہ واری عارف نور ءِ کوپگ ءَ بوتگ۔ سی پیک و ایس ایس پی او ءِ نام ءَ بھرتی بیتگیں لیویز سپاہیانی پگار 8 ماہ انت کہ دئیگ نہ بیتگ انت۔ لیویز سپاہیانی گوشگ انت کہ 8 ماہ انت مئے پگار بند انت۔ ما پہ چنڈے نانی ءَ چمداریں۔ آیاں ڈائریکٹر جنرل لیویز ءَ گوں دستبندی کتگ کہ ما یک حسابے ءَ لیویز ڈیپارٹمنٹ ءِ ملازم ایں۔ پگار مئے حق انت۔ مارا 8 ماہ ءِ پگار دئیگ بہ بیت تانکہ ما وتی لوگ و چکاں لاپ دات کت بہ کنیں۔ آل تحصیل گوادر ہارڈ بال ناک آؤٹ کرکٹ ٹورنامنٹ ءِ دومی راؤنڈ ءِ سیمی میچ ءَ الوطن کرکٹ کلب سربندن و سنگم کرکٹ کلب ءِ میان ءَ بیتگ۔ میچ الوطن کرکٹ کلب سربندن ءَ 3 وکٹ ءَ باج برتگ۔ میچ ءِ مین آف the match الوطن کرکٹ کلب سربندن ءِ بشیر بیتگ کہ آئی ءَ 49 رن بنائینتگ و 2 وکٹ گپتگ۔ ہندی ہال ہمدا چہ آسر بیت انت، ما چہ شمارا چہ موکل لوٹ انت۔